شاتكا، ھازىر ئەمدى زامان ئۆزگەردى. ئەرلەرنىڭ جىسمانىي كۈچكە تايىنىپ ھاكىمىيەتنى باشقۇرىدىغان بىر دەۋرى كەلمەس كەتتى. ئەمدى ھازىر بىز ھازىرقى دەۋرنىڭ خاراكتېرىنى بىلىم ئىگىلىكى دەۋرى دەپ سۈپەتلەۋاتىمىز. مۇشۇنداق دەۋردە ئەرلەر تارىختىن بۇيان ئىرسىي گېن سۈپىتىدە ئۆزىگە تەسىر قىلىۋاتقان مۇشۇ جەڭگىۋارلىقنى، جەڭگىۋار روھنى قانداق داۋاملاشتۇرۇش كېرەك؟ ئۇنى ئىزچىللىققا ئىگە قىلىش كېرەك. مۇشۇ ھەقتە بىر چۈشەنچىڭىزنى ئاڭلاپ ئۆتسەك. ئىسكەندەر زۇلقەرنەين تەڭرىتاغ ئەتراپلىرىغا قوشۇن تارتىپ، ياۋروپانى زىلزىلىگە سېلىپ، توپا چاڭلىرىنى توزۇتۇپ كەلگەن چاغدا، بۇ ئەلنىڭ قوشۇنى ئۇنىڭ ئالدىغا ئاتلىق چىققان. شۇ ۋاقىتتا ئىسكەندەر زۇلقەرنەين شۇنداق ھەيرانلىق بىلەن بۇ ئەلنىڭ قوشۇنى ئالدىغا ئاتلىرىنى چاپتۇرۇپ، ئالدىغا ئوقيالىرىنى قانداق ئاتالىسا، ئارقىسىغىمۇ شۇنداق ئاتالايدىكەن دېگەن. ئۇلار ئاتلىق چاپىدىغان بولسا، ئۇلارنىڭ باش كىيىملىرىنىڭ قۇلاقلىرى خۇددى بۈركۈتنى ئەسلىتەتتى. ئاجايىپ بىر مىللەتكەن، ئەسكەر مىللەتكەن، قەھرىمان مىللەتكەن دەپ ئۇ شەكىلگەن. بۈگۈنكى دەۋردىكى ئەرلەر ئۇ دەۋردىكى شۇ يىگىتلىرىمىزنى، شۇ ئوغلانلىرىمىزنى سېغىنىمىز، ئەسلەيمىز. 21-ئەسىرنىڭ قوڭغۇرىقى چېلىندى. بىز بۇرۇنقىدەك ياستۇقنى قىرلاپ قويۇپ ئۇخلاۋېرىدىغان ئەرلەر تۈگىدى ھازىر. بۇ خىرىس بىزنى مۇشۇنىڭغا قەدەم باستۇرۇشقا، ئۆزىمىز ئۈستىدە ئىزدىنىشكە باشلىدى بىز. 21-ئەسىر ئۇنىڭغا ئوخشاش ماڭقۇرت ئەرلەرنى شاللىۋېتىدۇ. شۇڭلاشقا بىزنىڭ ئەرلىرىمىز بۈگۈنكى دەۋردە، مۇشۇ ئېلېكترون دەۋرنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئەرلىكىنى، ئائىلىدىكى دادىلىق ئورنىنى ئىسپاتلاش ئۈچۈن ئىلىم-پەن ئىگىلەش بىلەن بىرگە ئۆزىمىزدىكى مىللىي مەۋجۇتلۇقنى ئويلىشىمىز كېرەك. بۈگۈنكى دەۋردە يەنە بىر خىرىس نېمە؟ بىز ئەرلەر ئۈستىگە چۈشۈۋاتقان شەھەرلىشىش. شەھەرلىشىشنىڭ بورانلىرى بىزگە شىددەتلىك كېلىۋاتىدۇ. مۇشۇنداق شەھەرلىشىش، مۇشۇنداق خىرىس ئالدىدا پۈتۈن ئايالنى بىكار قىلىپ، قازان بېشىنى، كىرگۈزىدىغان ماشىنىنى ۋە ھاكازالارنىڭ ھەممىسىنى ئۆزىگە تارتىۋالسا بولمايدۇ. ھە؟ بۇ شەھەرلىشىشنىڭ خىرىسىغىمۇ دىققەت قىلىش كېرەك ھەر. بىزنىڭ بالىلىرىمىزنىڭ بوغدىيەكلىرى يوقاۋاتىدۇ. ئاۋازلىرى ئىنچىكىلەۋاتىدۇ. بۇ نېمە؟ تۇرمۇشنىڭكى ھەر خىل جەھەتتىن بىزگە تەسىر كۆرسىتىشى، ئەرلىككە تەسىر كۆرسىتىشى. بىز مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ئەجدادلارنىڭ روھى بىلەن بۈگۈنكى ئىلىم-پەن، بۈگۈنكى دۇنياۋىلىشىش، ئورتاقلىشىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى بىرلەشتۈرۈپ ئولتۇرۇپ، ئۆزىمىز ئۈستىدە خۇلاسە چىقىرىشىمىز، ئۆزىمىز ئۈستىدە ئويلىشىمىز، پەرزەنتلىرىمىز ئۈستىدە ئويلىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق قىلىپ مەسئۇلىيەتچان دادا بولغان چاغدىلا بىز مۇشۇ جەمئىيەتتە ئۆزىمىزنى مەڭگۈ ساقلاپ قالالايمىز دەپ ئويلايمەن. ئەمدى ئانار ئاپاي، ھازىرقى بالىلار، ھازىرقى پەرزەنتلىرىمىزنى، بولۇپمۇ ئوغۇللىرىمىزنى ناھايىتى مېشچانكا، خېنىم مىجەز، شەخسىيەتچى ياكى مۇشۇ ئاياللىشىش خاراكتېرىنى ئېلىپ كەتكەن دەپ قارايدىغان ئەھۋاللار ئىنتايىن كۆپ. ئەمدى بىزنىڭ نۆۋەتتە مائارىپىمىزدا ئوغۇللار ئوغۇللاردەك، قىزلار قىزلاردەك خاراكتېرگە ئىگە بولۇشى كېرەك. بۇ تەربىيەلەش تارماقلىرىنىڭ، مائارىپ ئورۇنلىرىنىڭ بۇرچى. مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندا، زادى مائارىپ، مەكتەپ ئورۇنلىرى ئوغۇللارنىڭ ئۆسۈپ يېتىلىشىگە، كامىل ئەرلىك مەنزىلىگە تۇتۇشىدا قانداق بىر مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىش كېرەك؟ ئەمدى بىزنىڭ مائارىپ ئورۇنلىرىمىز، بولۇپمۇ مائارىپتىكى نۇقسانلارنى تۈگىتىش ئۈچۈن مائارىپ ئىسلاھاتىنى يولغا قويۇپ، بالىلارنى ئەتراپلىق تەربىيەلەشنى، ئەقلىي، ئەخلاقىي، جىسمانىي، گۈزەللىك، ئەمگەك جەھەتلەردە تەربىيەلەشنى ئورتىغا قويۇپ ئىجرا قىلىۋاتقان بولسىمۇ، لېكىن خاسلىق ھەققىدىكى تەربىيەمىز تازا يولغا قويۇلمايۋاتىدۇ. خاسلىق ھەققىدىكى تەربىيەمىز تازا يولغا قويۇلمايۋاتقانلىقى ئۈچۈن، ئىككىنچى جەھەتتىن بىزنىڭ ئەركەك ۋە ئوغۇللىرىمىز ئۈچۈن بۇرۇنقىدەك چېنىقىش پۇرسەتلىرى بولمىغانلىقى ئۈچۈن، بىرىنچى جەھەتتىن بىزنىڭ ئەرلىرىمىزدە ياكى يىگىتلىرىمىزدە بولۇۋاتقان چۈشكۈنلىشىش نېمە دېگەندە، تەن قۇرۇلمىسى ئاجىزلىشىش. ھازىر بالىلارنىڭ بويلىرى پاكاللىشىپ، ئۆزلىرى ئورۇقلىشىپ، بۇرۇنقى يوغان ئەرلىك گەۋدىلەر يوقاپ، قىز ئوغۇللارنىڭ تەن قۇرۇلمىسىدا ئانچە پەرق بولمايدىغان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. بۇنىڭ بولۇشى مۇھىت شارائىتىدا بالىلار ئۈچۈن بۇرۇنقىدەك چېنىقىدىغان شارائىت يوق. پارتا، پارتىدىن يانسا ئۆي، ئۆيدىن باشقا كومپيۇتېرخانا، شۇنىڭ ئوتتۇرىدا ھەرىكەت يۈرىدۇ بالىلار. بۇنداق بولغاندىن كېيىن بالىلاردا ئەرلىك خىسلەت ياكى ئەرلىك بەدەن ھازىر تازا تولۇق يېتىلمەيۋاتىدۇ. ئەمدى ئىككىنچى بىر جەھەتتىن ئېيتقاندا، ئوغۇللارغا خاس خۇسۇسىيەت، قىزلارغا خاس خۇسۇسىيەت تەربىيەسى ئايرىم ئېلىپ بېرىلمەيۋاتىدۇ. گەرچە بىز ئومۇميۈزلۈك يېتىلدۈرىمىز دەپ تەربىيە قويۇۋاتقان بولساق، مائارىپ ئورۇنلىرىدا زادى ئوغۇل قانداق بولۇشى كېرەك، يىگىت قانداق بولۇشى كېرەك؟ ئوغۇل شۇ مەكتەپنىڭ، شۇ سىنىپنىڭ نېمىسى بولۇشى كېرەك؟ ياكى ئوغۇل شۇ سىنىپقا نىسبەتەن ئېيتقان ۋاقىتتا بىر كۈچلۈك تۈۋرۈك بولۇشى كېرەك دېگەن تەربىيەلەر تۈزۈك يوق. بىز يەسلى، يەنى بالىلار باغچىسى تەربىيەسىنى ئالايلى. بالىلار باغچىسى تەربىيەسىدە پۈتۈنلەي ئايال تەربىيەچىلەر بار. بۇ بالىلار باغچىسىدىكى بالىلار قانداق تەربىيەلىنىدۇ دېگەن ئاسراش بىلەن يىقىلىپ كەتمە، ۋاي بىر يېرىڭ ئاغرىپ كەتمىسۇن. شۇنىڭ بىلەنلا ياخشى ئۇخلا، ياخشى تاماق يە، كىيىمىڭنى ئوبدان كىي، سوغۇق تېگىپ قالمىسۇن. شۇنىڭ بىلەن تەربىيەلەنگەنلىكى ئۈچۈن بۇلاردا بالىلار باغچىسىدا قار كۈنلىرى، مۇز كۈنلىرى تالاغا چىقىپ چېنىقتۇرىدىغان، يامغۇر كۈنلىرى تالادا ماڭىدىغان، چاچ چېلىشتۇرۇپ بىر-بىرى بىلەن مۇشتلاشتۇرىدىغان يا تېپىشىپ، بوكسلىق ئۆگىتىدىغان شارائىتلار بالىلار باغچىسىدا بولمىغانلىقى ئۈچۈن ھازىرقى بالىلار باغچىسىدىن تارتىپ بالىلاردا يۇمشاق مىجەز، مۇلايىم مىجەز يېتىلىۋاتىدۇ. مەكتەپ تەربىيەسىدە ئومۇمەن شوخراق بولغان بالىلارنى يامان بالىلار دەپ ئوقۇتقۇچىلار ياخشى كۆرمەيدۇ ئانچە. ئوقۇتقۇچىنىڭ پىكرىگە قارشى تۇرىدىغان، ئوقۇتقۇچىنىڭ بەزى ئىشلىرىغا دادىللىق بىلەن پىكىر بېرەلەيدىغان، ئۆز پىكرىنى ئوتتۇرىغا قويىدىغان، مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بىزنىڭ بالىلىرىمىز، تەربىيەلەۋاتقان بالىلىرىمىز ھەيكەلگە ياكى شاتۇتلارغا ئوخشاپ قېلىۋاتىدۇ. بۇنداق دېگىنىمىز، ئۇ بالىلار ھەرىكەت قىلماي ئولتۇرغاندىن كېيىن، ئاشۇ سىنىپتا بىر ھەيكەل بولۇپ ئولتۇرىدۇ. ئەمدى ئوقۇتقۇچىنىڭ دېگەن گېپىنى ئۆزى ئەينەن ئىنكاس قىلىپ بەرگەندىن كېيىن، بۇ شاتۇتقا ئوخشايدۇ، ئۆزىنىڭ نېمە دەۋاتقىنىنى ئۆزى بىلمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى بىزنىڭ مائارىپىمىزدا قويۇپ قويۇش ئىدىيەسى كۈچلۈك. ئاشۇ ئوقۇتقۇچىلار ۋالاق، ۋالاق، ۋالاق سۆزلەيمىز، سىنىپقا كىرىپ، بالىلار شۇنى ئۆگىنىدۇ، يەنە ئوقۇتقۇچى شۇنى دەپ بېرىدۇ، بولدى. ئۇنىڭدىن كېيىن بالىلارنىڭ ۋاقتى بەك قىس. ئويۇنغا ۋاقىت يوق. تاپشۇرۇقلار ئىنتايىن كۆپ. بۇنداق بولغاندىن كېيىن بۇ بالىلار كىتابتىن كىتابقا، سىنىپتىن سىنىپقا، ئۇقۇمدىن ئۇقۇمغا ئۆتىدۇ. ئۆز ئالدىغا تەپەككۇر قىلىپ، كەڭ ئويلاپ يا كەڭ جەمئىيەتتىن بىر نەرسىنى ئۆگىنەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بالىلار بوغۇپ قالىدۇ. بوغۇلۇپ قالغانلىقى ئۈچۈن ئۆز بەدىنىدە بولغان ئىجادىي كۈچنى جارى قىلالمايدۇ، يوشۇرۇن كۈچنى جارى قىلالمايدۇ. ئەمدى يوشۇرۇن كۈچنى جارى قىلالمىغانلىقتىن بۇ ئولتۇرۇۋەرگەن ئوغۇللار قىزلىشىپ قالىدۇ ئېيتقان ۋاقىتتا. ھەرىكەت قىلمىغاندىكىن. جىم ئولتۇرۇپ كىتاب كۆرۈۋەرگەندىكىن، ماتېرىيال كۆرۈۋەرگەندىكىن.